حسن ہیل سب ڈیویژن پشاور کے قوم جناکوڑ وی سی بڑا بیرا سید امیر چوک میں کرونا کا پہلا کیس سامنے آ گیا ہے۔ ایم این اے مفتی عبدالشکور صاحب کا خصوصی پیغام۔ نو اگر با اللہ تا متوجہ کی گو اللہ نا با غوارو چی الہ العالمین دا مرض ختم کا دا وبا ختم کا کورونا دا اسلام یو سائنٹیفک دین دا اسلام دا توہماتو نام ندا اگا دا ہر چا دا فن قدر کی نو اسلام دا وائی چی کچر تے بیماری او لگی چرتا او اگا بیماری دا وبا حیثیت لری نو دا اگر پا بارے کی مسئلہ دادا چی دا کورنٹین کم کانسیپٹ تا دا مونتا اسلام را کرے نبی علیہ السلام فرمائی چی چرتا وبا ہو لگی تو اون التا بنزی کچھ چرتا ہو لگی اگر نبا راضی نہیں دی سمانا دا با کنٹرول کے دیکھی با اختیار کے او بل حدیث شریف تا نبی علیہ السلام فرمائی چی جزام یو بیماری ہو دی وبا چی دا چرتا ہو لگی نو فر رو من الجزام فرارک من الاسن دا سو منڈی ورنو ہوئے لکا چیم زرین منڈی ہوئے مطلب اختیاری تدابیر خپل کے نو مون با اختیاری تدابیر خپلو او پس با دا دغی امتحان نا زان آزادو دا شریعت تقاضی با پورکو دا شریعت تقاضا دادا چی اللہ دا متوجہ کیگو او بل با اختیاری تدابیر فول بٹا فول اختیارو مونگ چی سمر خلق عام مسلمانان دکاندار تزو باید چی ال تمونگا دستانو استعمال کو چکم دکاندار دا چی اگا دستانو استعمال کری کسر آسر عرصو کام خلق را درمی دا اگا پسی زنو بانے لاس لگی گی ماسک استعمال دے خام خا کو دے سینیٹائزر استعمال دے منخواہ مخاکو نو چی اتاریں گے دے لاسونو دے وینزلو احتمام دے منخواہ مخاکو اسلام دے شریعت دے پاکی سبق منتا اسی را کرے اتحور و شطر الیمان پاکی دا دے ایمان بنیادی یو جز دا نو دے و جنا دا سی بیمارے چکل رائشی دا یو قومی ذمہ داری کو مقبان دے آئی دا سی دا صرف دے حکومت مسئلہ ندا دا دے یو پارٹی دے سیاست مسئلہ ندا دا با ایزی ہول ٹول قوم را پاسی او اب خپل ذمہ داری مخصوص ہے چی مونگ دا دیشنا نجات مندو تو دا نجات پر ادا ضروری دا چی مونگ پر احتیاطی تدابیر اخپلو او بلا چی حکومت تا مونگوئی مونگ ذمہ دار انتظامی الحمدللہ موجود دا زمونگ دا ہیلت مشران موجود دی قومی امائدین ہم موجود دی تمہارے جمعیت علماء اسلام ملگری ہم مونگ سر موجود دی شوائب ایم پی ایس ایز مونگ موجود دا مونگ حکومت لوڑان دینا دے دے پارے جکو پیسی مختص کری دی آدھے پر دی اولے گی زمونگ ڈی سی سر سر انشاءاللہ سبا خبر رکھو ریلیف بانے سر سر مونگ ابرار پر دیبانے میٹنگ ہمیں اکڑے آگا مونگ تا پر دیبانے سر ہدایات راکڑی ہو آگے حوالہ باندے بیا با سبا انشاءاللہ کوشش کوچ ملاو سپا آگے حوالہ باندے دے ہیلت جو کم ذمہ دار دی ڈی سی آپ سکتی سی آپ آگے سر مونگ خبر رکھو اور کوشش کو ہیلت مانے سر سر ہم کہ مونگ دخپل علاقے تا آگا وسائل مہیا ہو زکا جی زمان یو ڈاکٹر سر چی خپل وسائل نہیں دائی بس انگی اور نزدی کی زمان ایسی سے اگر آگلہ دے چی دسر وسائل نہیں دائی بس انگی خدمت دے یو کورنٹائن یا کرنٹینا چی ہوتا مقوائی اور کورنٹائن انگلیش کے اگا با مونگ دا تغیر پارا خپل وسائل پکار دی نوچ اگا وسائل مونگ سر نی نو سوال نہ پیدا کی گی چی مونگ دا شای کنٹرول کی نوچ کم زائی کی دا بیماری را گلے دا دا پین تیس کورو نی دی دوگر میں در خواستا چی تاسو بارا مو زائی او بار دی اگر نسوک ملاوی گی نا او زما چی کم علماء دی اکثر الحمدللہ تعلقی مونگ سر دی دی تمام علماء ونا میں دا درخواست دی چی تاسو باقاعدہ دے مولانا فضل الرحمان صاحب ویڈیو جاری کرے دے آگے پا حوالہ ماندے دے جمعیت علماء اسلام پالیسی پا دے کی دا ہیلتھ سر دا چی دا ہیلتھ کم اصول جی آگے سر دا ممدانہ دا شکچا حکومت سر مدائی یا غیر سر دا حکومت سر مدشمنی نستا پا دے حوالہ ماندے دا چی دا قوم مسئلہ دا پاکستان مسئلہ دا خزب اختلاف پا دے وقتی بلن ٹس ہے دا مسئلہ نستا خزب اقتدار مسئلہ نستا دا با ایزی ہول مونگ دا خپل قوم بچکو یدی دے پارز خپل علماء و نظر خواست کم چی اگر دے پدی بانے باقاعدہ پلٹ فکر ہو کی اعلان ہو کی پدی حوالہ باندے چی تاسو دے دے بچھاؤ دا پارا انتظامی سر تعاون ہو کئے ہیلتھ سر مکمی سر تعاون ہو کئے حکومت سر ہم تعاون ہو کئے او پخپل را پاسے دا غریبانو دا دیدگارو دا مدد تا پارا چندی ہو کئے او اگر کوشش ہو کئے مون خپل نن دلیو دا کار مسی را گلیو کفار چشاور دا اجی سیم دا خپل ذاتی زکاة ہم دیدے پار روا سر ہے چی اگر پا غریبانانو بانے تقسیم سی نوزم مون دا قوم ذمہ داری دا چی پدی کی دا اختیات نا کار آخلو و مساجدو کے ہم دا جماعت پا حوالہ باندے ہم اگر مون دا اختیات نا کار آخلو
اچھا تر سو پر مونږ احتیاط نه کول د وبانا مونږ ځان نه سخلا سوالې دا دی الله له طرف نه دا او الله تعالی چې کوم اصول را کړی دی پیغمبر په طریقې هغه باندې مونږ ځان آزادو الله دې تاسو ټول خوشحال کامیاب کامران لري ادا بیماری دی الله ختم کی او اخر دعوانا الحمدللہ رب العالمین.